السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم، فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. سول ءُ سوسنیں بلوچ قوم گوں وتی میر ءُ منگہیں بچاں، گوں وتی گراناز ءُ شہناز ءُ مہنازیں مات ءُ گہاراں، ہر کجا کہ ہست ات، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ءُ میار ات۔ گوں خدا بہ بیت پہ آئی بندگی ءُ آئی حکمانی زورگ ءَ۔ خدا گوں شما بیت، گوں وتی مدد ءُ نصرت ءُ وتی گنجیں خیر ءُ برکتانی ایرگیجگ ءُ نازل کنگ ءَ۔ قرآن انت زندگیانی نور ءُ روشنائی ءُ گپ بوگ ءَ اتنت چہ اللہ ءِ کلام۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام اولی انسان، تمام بنی آدم ءِ بن پیرک، نیست انسانے کہ چہ آدم علیہ السلام ءِ نسل ءَ در بہ بیت۔ ہر انسانے، سیاہے، اسپیتے، ہر کسے، ہر کجائیں، چہ اول روچ تا آخری روچ ءَ تمامینانی آخر روت ءُ سر بیت گوں سیدنا آدم علیہ السلام۔ تو آدم علیہ الصلوۃ والسلام اللہ رب العزت ءَ پیدا فرمائینت ءُ جنت ءَ ہنکین دات، جنت ءِ عیش ءُ تنوب، تمامیں در ءُ دروازگ آئی دستا داتنت۔ یک کسانیں منعے کت، ولا تقربا هذه الشجرة، تمامیں جنت پہ شما یلہ ایں، بلے اے درہچے کرا مرو۔ یعنی ہمے قدر چہ اشی وتا دور بدارے تو ورگ وتی جاہا نزیک مروے۔ لیکن فأزلهما الشيطان، ہما شیطان کہ فسجدوا إلا إبليس، تمام فرشتیاں سیدنا آدم علیہ السلام ءَ را احترام دات ءُ اللہ ءِ حکم ءِ مطابق آرا سجدہ اش کو، بغیر ابلیس ءَ۔ ہما ابلیس أزلهما، آئی آہت ءُ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءُ آئی ہمراہ ءُ آئی زند ءِ ہاڑ ءُ شریک بی بی حوا رد دیگ ءُ ریپینگ شروع کو۔ ہمے قدر آیانا رد دا کہ أزلهما، چہ آ راہ ءُ جاہ ءُ منزلی آیانی شترینت ءُ لگوشائینت، چہ راہ ءَ وتی بے راہ بوت، روگی دگہ گورے، سرش دگہ گورے کنت۔ فأزلهما الشيطان عنها، ہما درہچے بابتا شیطان آیانا ریپینت، آیانا ردی دات۔ وقتی کہ ردی داتنت، ریپینتنت، اے سبب بوت کہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ءُ آئی ہمراہ چہ جنت ءَ در کنگ۔ ادا اللہ ءِ حکمت ہم چار۔ بنیادی ہنکین جنت آدمی وت اولاد۔ اول اللہ رب العزت ءَ چہ اے زمین ءِ سرا آیگ ءَ پیسر جنت ءَ برت ءُ جاگہ دات کہ بچارے تئی بن ءُ بیہی، جد ءُ امجدی ءُ حق ءُ حقیقی تئی میراث، جاگہ، ہنکین، اے جنت۔ پدا و چونائی اللہ رب العزت را آرگی اتن دنیا سرا، ای زمین سرا چہ جنت درکنگی اتن کہ انسانیت ہما نسلے کہ اللہ رب العزت را پیدا کنگ و رودینگی ات، آئی جاگہ دنیا، ہمیں زمین سرا۔ آئی بہانہ اللہ رب العزت کہ جوڑ کرتت، بہانہ آیان دستا کپت و اللہ رب العزت دربار پیش بہانہ۔ ہما وقت و نوبت ہم اہت کہ آیانا چہ جنتا در کنگ۔ فأخرجهما مما كانا فيه۔ شیطان سبب بو کہ سیدنا آدم و آئی لوگ بانک چہ جنت ءَ در کنگ ببنت۔ آیان در کنگ ءِ سبب شیطان۔ ادا مفسرین و واجہاں بازیں خبر و حالے نبشتہ۔ بلے توجہ ادا انسان ءَ رد کنگی کہ اول انسان رد کپت چہ ہما شخص دستا کہ آئی انسان ءَ را پیش داشت ات کہ من دگہ، تو دگہ و من ترا قبول نہ کناں، من ترا نہ مناں۔ اللہ دربار ءَ سوگند ہم وارت ات کہ من آدم علیہ السلام ءِ نسل ءَ پہ آئی جاہ و منزل ءَ سر بوگ ءَ نیلاں۔ چپا، راستا، جہلا، برزا، من ہر گورا آیانی سرا بیڑ کناں، آیانی سرا ارش کناں۔ آیانا من نیلاں کہ تہ جاہے برواں سر۔ خیر، فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه۔ آ نعمت، آ جنت، آ نیوگ، آ پوشاک۔ جنت ءِ حالت چی ات کہ اود ءَ یکے جنت ءِ وتی چاگرد و آپ و ہوا، دومی جنتی پوشاک، ڈولدار و زیبناکی، سیومی جنتی وردن و روزی و رزق، چہ نیوہ جات ءَ بگرے تا آپ و تام و شراب طہور، تا کہ جنتی وش تام و وش توارین و وش آوازیں مرگکانی وش تامیں گوشت۔ اے تمام چیز ہست اتاں۔ بلے چہ اودا کہ در کنگ بوتن، خالی دست، برویت ادا ہچی نی، برویت ہما گونو ادا ہرچی ہست ات شما باہینتاں۔ و اللہ جنت ءِ اے ندارہ کنائینتت سیدنا آدم علیہ السلام ءَ را، تاکہ آ وتی اولاد ءَ، وتی رندی نسل ءَ ہمے بگوشی گوں کہ بچارے شما ادا آہتے، اللہ ءَ یک فیصلہ کنگی ات کرت، اللہ ءَ را یک نظامے جوڑ کنگی ات جوڑی کو، اللہ ءِ یک مشیتے ات آ بوت۔ بچارت، اے جاہ شمئے جاہ نہ انت۔ ادا ہنچو کہ اللہ شمارا کاریت، پدا ہمے پیم اللہ بغیر شمئے جست و پدا، بغیر شمئے مرضی شمارا بارت۔ گڑا جنت ءَ بروئے۔ اگر بچارے، تمام نبیاں اللہ ءِ وحدانیت و اللہ ءِ بندگی وتی تمام گپانی بنیاد قرار داتا۔ تمام انسانیت ءِ رخ، آئی دیم و آئی جہت آخرت ءَ۔ ہمے آخرت انت کہ اودے ہنکین دو انت، دگہ 10 نہ، 20 نہ، جنت یا جہنم۔ کسے کہ پہ محنت جنت ءَ گچین کنت، اللہ آرا جنت ءَ دنت۔ کسے کہ پہ محنت جہنم قبول کنت، آرا جہنم ءَ رسیت۔ اے ترتیب اگر ما بچاریں، اللہ رب العزت ءَ آدم علیہ الصلوۃ والسلام ءَ را آ جہتی و ہدفی کہ داتگ، شیطان آئی رد دئیگ ءَ کامیاب بوت۔ چہ پیم چون؟ دیم انشاءاللہ دیوانانی تہا اے خبر گوں گیشتریں کش و تفصیلی شمئے دیما عرض کنیں۔ اللہ رب العزت اے دمان و دانکاں چہ من و چہ شما و چہ مئے مات و پت و مئے کس و عزیزاں، چہ مئے ہزار مرادیں استاداں و چہ مئے ہما یلیں بیل و براہندگاں کہ ہر خیر ءَ گوں ما ہمراہ انت، کلانی طرف ءَ اللہ شما قبول کنات و امت ءَ را پروردگار سربلندی و سرفرازی بدیات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔